معزز واجب الاحترام پیارے سڄݨو تے دوستو، اے پروگرام امید ہے تہاکوں چنڳا لڳسی۔ واہ واہ۔ اور چنڳے لوگاں کوں چنڳے پروگرام پیش کریندے پئے ہیں، اور انشاءاللہ ایں چینل تے ہمیشہ ادبی پروگرام تے اپݨی ثقافت دے حوالے نال، سرائیکی ثقافت دے حوالے نال تے اپݨے پاکستان دی قوم دی خدمت کریندے ہوئے انشاءاللہ اے چینل بالکل اپݨے کمال تے پڄسی۔ آمین۔ اور اللہ ایکوں زوال ہی نہ ݙیسی۔ اور اے جناب محمد سلمان سئیں اسد تے محمد ذیشان سئیں دی کاوش ہے۔ اے خان بلوچ ہن تے ایں حقیر فقیر دے ݙوہیں پتر ہن۔ تاں اے چینل کوں انشاءاللہ عروج پڄیسن۔ اور میݙے دوست احباب اور میݙے شعراء کرام اور ساݙے قوم دے حوالے نال میں انہاں کوں وی درخواست پیش کریساں کہ جیڑھے دوست سݨسن، ایکوں سبسکرائب وی کریسن اور ایویں ہی پروگرام رواں دواں ہے۔ ہݨ تہاݙے سامݨے محمد سلمان اسد سئیں ہک اپݨے غزل دے حوالے نال غزل پیش کریسے اور اوں توں بعد ہک فدا حسین شہباز جیڑھا تہاݙی خدمت حاضر ہے، اوندے ناں نال وی ہک کافی، میݙے کلام وچوں ہک کافی پیش کریسے۔ جناب محمد سلمان اسد سئیں۔